عليكم ومرحبا بكم. اليوم ان شاء الله جيتكم بهذه الوصفه نتاع لا طارت اللي كنديروها بالياغورت والماسكربون. كتجي هشيشه وخفيفه وكتجي بنينه بزاف، كيبغيوها الكبار والصغار. سهله في التحضير، نتمنى تتبعوا لا فيديو وتعجبكم ان شاء الله. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Aujourd'hui je vous propose une tarte au yaourt et à la mascarpone. Donc c'est une tarte très facile à réaliser, très légère et très bonne. Je vous propose la recette complète en arabe et en français comme toujours. Alors nous commençons la recette bidnillah. Nous avons 3 œufs, donc on sépare les jaunes d'œufs, les jaunes de blanc. Donc on met dans un saladier les jaunes et dans un autre les blancs. هنا عندي 3 ديال البيضات اللي غادي نقسمهم، الاصفر بوحدو والابيض بوحدو. الاصفر غنديرهم في واحد لو سالادي والابيض غنديرهم في واحد السالادي اخر اللي غادي من بعد نطربهم ونطلعهم بحال الثلج. Donc pour les blancs, on va les monter en neige. En attendant, on va travailler les jaunes d'œufs avec un verre de sucre en poudre, ce qui représente 120 grammes de sucre, et on travaille à l'aide d'un fouet manuel. Donc كما شفتوا معايا درت 3 ديال الاصفر ديال البيض اللي ضفت له كاس نتاع السكر او 120 غرام، وغادي نخلط بالفوي اليدوي. نخلط مزيان داك السكر مع داك البيض حتى يذوب لي مزيان كما راكم تشوفوا. وكنت ذوبت 100 غرام تاع الزبده على حساب 2 معالق كبار اللي ذوبتها، اللي غادي نضيفها فوق هذا الخليط ونبقى نخلط عاد. Entre temps, j'ai fait fondre 150 grammes de beurre que je vais mettre directement en mélangeant bien sûr. Comme elle était encore un peu chaude, donc faut mélanger, sinon vos œufs vont être cuits. Donc bien mélanger ou laisser refroidir un peu le beurre. دونك هنا غادي الزبده ديالي كانت عاد سخونه، داكشي اللي خص تستمروا يعني في الخلاط تخلطوا مزيان، سينو داك البيض غادي بحال نقولوا غادي يطيب لكم. هنا غادي نضيف واحد المعلقه صغيره ديال الخميره على حسب معلقه صغيره، يعني ماشي كاع الخميره ماشي باكيه كامله، ولكن غير على حسب واحد المعلقه صغيره ديال القهوه مع ديك المعلقه الصغيره. Donc là j'ai rajouté une petite cuillère de levure chimique. Et pour finir, je mesure donc à l'aide d'un verre 2 verres de farine. Donc là on est en train de faire la pâte brisée de notre tarte. Donc هنا زدت 2 كؤوس ديال الفرينه. هاد العجينه اللي غادي نخدمو هي بدينا بلا بات بغيزي. لا بات بغيزي هذه كتجي هشيشه وناجحه 1000%. اللي عمرو ما جاتها لا بات بغيزي كتجيها قاصحه، يعني هاد لا بات كتديروها الانواع نتاع لي طارت ديالكم. تقدروا ديروها بها الفلون، تقدروا ديروها لا طارت بوم، تقدروا ديروها لي طارتليت. المهم هذه كتمشى مع كل حاجه، سهله ماهله وناجحه 1000%. Donc là pour la pâte brisée, donc j'ai rajouté mes 2 verres de farine, donc à peu près 240 grammes de farine, 250 grammes de farine à peu près. Voilà, et on mélange, on ramasse notre pâte. Donc je vais diviser ma pâte en 2 boules
que je vais mettre dans un sac de congélation et laisser de côté le temps de préparer donc ma crème au yaourt. دونك كيما شفتوا معايا درت 2 كؤوس ديال الفرينه وخدمتها هكا جمعتها، يعني ماشي شي خدمه غير تجمعوها، وغادي نقسمها على 2 ونديرها في واحد الساشي تاع البلاستيك. بلا غادي نوجد الكريمه ديالي ديال الياغورت ولا ماسكاربون. هاد كما قلت لكم هذه راها ناجحه 1000%. جربوها وما غاديش تندموا عليها. Donc cette pâte brisée, elle est garantie, elle est inratable. Donc si vous avez besoin d'une pâte brisée express, eh bien vous avez la bonne recette. Vous pouvez l'utiliser pour vos tartelettes, pour les tartes aux pommes, pour faire des flans, pour tout. Et on passe à la crème. Donc nous avons les 3 blancs d'œufs, les blancs d'œufs, donc les 3, un verre de sucre, 2 yaourts nature et une mascarpone. Nous commençons par les œufs. Donc on fait monter les blancs en neige. Donc هنا عندي 3 البيضات، يعني اللي غير البيض الابيض ديال البيض اللي غنضيف له شويه الملح وغادي نطربو باش يطلع يولي بحال الثلج. عندي 2 ياغورت مسوسين يعني ناتور، وعندي وحده نتاع لا ماسكاربون. هاد لا غوسيت تقدروا تصاوبوها غير بالياغورت ناتور بدون لا ماسكاربون. يعني الا ما عندكمش لا ماسكاربون تقدروا تصاوبوها غير بالياغورت. لا ماسكاربون غتعطي لها واحد اللذه اكثر، ولكن تقدروا ديروها غير بالياغورت. غير واشنو هي غادي تزيدوا لها واحد المعلقه ديال لا مايزينا، يعني تقدروا ديروا ربعه نتاع الياغورت وديروا لها معلقه ديال المايزينا. نتمنى يكون الشرح واضح. يعني الا ما عندكمش لا ماسكاربون وعندكم 4 نتاع دانونات تقدروا ديروهم وتزيدوا لهم معلقه ديال لا مايزينا وتخلطوهم كاملين. يعني لا ميم غنديروا السكر، ديروا ياغورت وديروا معلقه ديال لا مايزينا. هذه الا ما كانتش عندكم لا ماسكاربون، وإلا كانت كاين لا ماسكاربون ديروا كما صاوبت هاد، يعني كما راكم تشوفوا. Donc là pour la recette, une fois avoir monté les blancs en neige, j'ai rajouté les 2 yaourts nature, la mascarpone et le verre de sucre qui représente 120 grammes de sucre en poudre. Donc je disais que si vous n'avez pas la mascarpone, vous pouvez toujours faire qu'avec des yaourts. Donc vous utilisez 4 yaourts au lieu de 2 et vous rajouterez une cuillère de maïzena. Donc ça, cette recette, enfin, vous pouvez remplacer la mascarpone par 2 yaourts en plus et une cuillère de maïzena. Et bien sûr, vous garderez le sucre, le verre de sucre, donc 120 grammes de sucre, et les blancs en neige. Exactement la même recette. Mais, donc avec le mascarpone, vous aurez un meilleur résultat quand même. Une fois que votre crème est prête, on va commencer par aplatir donc notre pâte brisée sous forme du moule. Donc moi, ça va être un moule rond. Vous pouvez utiliser un moule carré, peu importe. Donc j'ai tout simplement étalé ma pâte sur du papier sulfurisé. Et puis voilà, et la mettre directement dans le moule de notre tarte. دونك كيما شفتوا معايا من بعد ما وجدت الكريمه ديالي، مشيت عند هذيك العجينه ديالي يعني مشيتها هكا فوق البابي سولفوريزي على حساب لو مول اللي غادي ديروه. انا درت اليوم لو مول مدور، تقدروا ديروا المول طويل، وكما راكم تشوفوا كلشي واضح في لا فيديو. غتبقاو ديروا العبار على داك لو مول اللي عندكم، وهكا نبقاو نستمروا هكا نصاوبوا الجناب مزيان.
كما شفتوا في الاول كنت قسمت العجينه ديالي على زوج، يعني واحد الكويره اللي سرحتها ودرتها هكا في المول كما شفتوا، سرحتها مزيان، ومن بعد جبت واحد الفرشيطه بقيت نثقبها هكا باش لاباط يعني ما تبقاش تطلع تغونفلا. وغادي نجيب ديك الخليط ديالي اللي صاوبته بالماسكاربون والياغورت، غنكبو فوقو. ولاباط الاخرى اللي كانت بقات لي هي غادي تشوفوا شنو غادي ندير بها. هذه سميتها اون طارت، يعني واحد لا طارت اللي غتكون فيها لي ميات بادوسو، وغتجي الشكل ديالها زوين بزاف. دونك une fois avoir étalé la pâte, j'ai pris ma fourchette, donc j'ai fait des pics. Ensuite j'ai pris mon mélange, donc ma crème au yaourt, mascarpone, que j'ai versé par dessus. Et donc le deuxième morceau de pâte que j'avais, donc au départ j'avais divisé la pâte en deux, je vais faire des petits morceaux, ça s'appelle une tarte émiettée, donc ça va être avec des miettes. Donc je vous montre pour la deuxième partie de notre pâte. On va étaler la pâte comme par la première et on va la découper en petits morceaux qu'on va mettre partout sur notre crème. Donc كما شفتوا معايا العجينه الثانيه اللي كانت بقات لي غنسرحها حتى هي، وغادي نقطعها مرصويات صغار وغنديرها فوق ديك الكريمه اللي درت يعني بداك المول. غتجي الشكل ديالها زوين بزاف، وكيجي فريمون الشكل ديالها بنين، وهي كتجي فريمون ليجير يعني خفيفه، وفيها واحد المذاق ما شاء الله. نتمنى تجربوها وتعجبكم حتى نتوما، فريمون كتعجب الاولاد الصغار والكبار، وكتعجبنا حتى حنا، كتجي ما شاء الله. كنديرها في كل يعني كنديرها في هاد لاطاط، كنديرها بول فلون، كنديرها لاطاط بوم، كنديرها يعني هاد لاباط، وكتجي كما قلت لكم سهله وناجحه 1000%. نتمنى تعجبكم وتجربوها، وإذا عجبتكم بيان سور ديروا لي بارطاج مع العائله والاحباب، فضلا وليس امرا. نتمنى تشجعونا بلي لايك ولي بارطاج. فوالا كان تكون على هذا الشكل، هاد لي ميات هكا، وغادي نبقى هكا حتى نقطعها كامله لي ميات هكا، وحتى نعمر لاباط ديالي كما راكم تشوفوا، حتى نغطي ديك الكريمه كامله بدوك لي ميات نتاع هذيك لاباط. دونك je commence par faire la découpe des miettes. Donc c'est une tarte avec beaucoup de miettes. Donc on découpe sous forme de petits carrés, petits morceaux. Vous pouvez faire des petites bulles. Après c'est au choix. Donc voilà, ce qu'il faut c'est obtenir, vous allez couvrir la surface de la crème de la tarte et puis enfourner à 180. Vraiment c'est une tarte délicieuse, facile à préparer et inratable. Testez la recette et vous allez être vraiment contente du résultat. C'est une recette très facile et très bonne à la fois, avec peu d'ingrédients, donc c'est des choses qu'on a à la maison en général. Voilà, et j'ai enfourné à 180 à peu près 15 minutes, et voilà le résultat. De préférence la laisser refroidir au frais avant de la découper. Et je vous dis bon appétit et régalez-vous bien. Et n'oubliez pas, s'il vous plaît, des likes et un partage pour m'encourager
à continuer dans cette aventure. Je vous dis merci beaucoup à toutes et à tous et à la prochaine recette Inch'Allah. فوالا كما راكم تشوفوا معايا من بعد ما يعني درتها في هذا في الصينيه ديالي ودرتها طيب على 180 درجه 15 دقيقه حتى ل 20. ومن بعد ديروها تبرد، تشدوها تبرد مزيان، كيتبرد عاد تقدروا تقطعوها. كتجي بنينه بزاف، سهله في التحضير وكيبغيوها الكبار والصغار. نتمنى حتى نتوما تعجبكم وتفرحوا بها وليداتكم وعائلتكم، ونتمنى تشجعوني بدي بارطاج دي لايك إذا جات على خاطركم. والسلام عليكم.